خوشحال بلوچستان، خوشحال زندگی نا نعرہ ءِ خلوک آ ہراکہ حکمران آک اریر تو اوفتا صرف ہندا زبانی نعرہ موجود ءِ، لیکن زمینی حقائق آک بالکل ایلو وڑ اٹ ءُ۔ ہندن مخلوق کہ ارے زندگی نا کہ ارے ہرا آسراتیک ءُ، اوتیکن کہی پریشانی تا سامنا ءِ کرسا اور تینا زند ءِ سختی تیٹ تدیفنگ ٹی ءُ۔ ضلع سوراب نا کہ ارے مخلوق ہم ہرا ڈیہاڑی کرساٹ ہرا تینا گزر بسر ءِ کہ ارے ڈیہاڑی نا ذریعہ اٹ کیرہ، اوتا ہم زندگی کافی کہ ارے مشکل مسنے۔ گڑاس نوجوان ہراکہ تعلیم یافتہ بالکل F S C, matric, the level آ بروک، لیکن اونا باوجود کہ ارے اوتا ہرا زندگی نا کہ ارے مونی ہنوکا وخت آکو او اوفتو ساتھ تننگ افس اور مخلوق کہ ارے مجبوراً تینا کہ ارے ہرا گزر بسر ءِ اوتے ڈیہاڑی نا ذریعہ اٹ پورو کننگ کہ ارے گام ہرفینو۔ ہرا فوٹیج it بظاہر خننگ ٹی ارے نوجوان آتے ژنگ اور the time T دا کہ ارے تینا ہرا کہ مخلوق خاہوت اوتے ولیفنگ کہ اینو میدان آ بسنو اور تعلیم یافتہ مننگ نا باوجود بے روزگاری نا دو آن اینو کہ ارے او ڈیہاڑی کننگ آ مجبور ءُ۔ اور اوتا کہ ارے ہندا پاننگ ئس کہ نن ہرا حد اسکا کہ ارے کوشش زندگی نا کہ ارے ہرا پڑا مرے اوتے کہ ارے آسراتی رسینگپک۔ اور تعلیم تون اوار اوار کہ ارے ہرا چناک بروکا نسل آکو او کہ ارے دا ننا کہ ارے ہرا بروکا نسل ءِ دا ننا زندگی نا خواری تے خنساٹ تو او ہم کہ ارے تعلیم نا کہ ارے ہرا سہولت آکو اوتے ملپسہ اور او ہم مجبوراً ننا بروکا نسل ہم کہ ارے ہندا ڈیہاڑی نا کنڈا بریک اور ننا کہ ارے ہرا بروکا نسل ءِ او ہم کہ ارے اسہ غریب طبقہ اس مریک اور مزدوری اور کٹن زندگی نا وخت ءِ تیر کیک۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔